قدر علمائے وقار، سب توں پہلے میݙی دعا ہے اللہ پاک تہاݙی میݙی حاضری کوں قبول و منظور فرماوے۔ اوندے بعد دعا ہے اللہ پاک میݙے میزباناں دی اے محنت قبول و منظور فرماوے۔ عاشق مدینہ بھائی ملک شریف لدھڑ صاحب کوں اللہ دھیریں پتراں نال، بھیݨیں بھراواں نال، ساتھ سنگت نال، ساری کالونی نال آباد تے شاد فرماوے۔ ایندے پوترے دی آمد تے اوندی خوشی وچ سرکار دا ایں جشن منائے۔ اللہ سبحانہ و تعالیٰ ایں پوترے کوں گھر واسطے، سارے خاندان واسطے بخت آلا بݨاوے۔ اور خصوصی طور تے میں عزت مآب عاشق مدینہ، ساݙی جماعت اہل سنت دے بہترین عہدیدار ہن، بھائی ملک سلیم لدھڑ صاحب، میں انہاں دا اور جیڑھے انہاں دے ساتھی تشریف گھن آئے ہن، انہاں دا وی شکریہ ادا کرینداں۔ اللہ پاک سب دے اتے رحمتاں فرماوے۔ اخی مکرم حضرت علامہ مولانا قاری بلال سئیں کوں اللہ پاک صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ تہاݙا آوݨا قبول فرماوے۔ ہݨ تاں تہاݙا حق بݨدا ہی آمین زیادہ آکھو، تہاݙے واسطے دعا ہے۔ اللہ تہاݙا میݙا آوݨا، تہاݙا میݙا ٻولݨا اپݨی بارگاہ وچ مستجاب بݨاوے۔ نعرۂ تکبیر۔ ہتھ بلند کرو، کوئی محفل وچ حصہ پاؤ۔ ادھے بندے تاں موبائل نال کھیݙدے ٻیٹھے وے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ بآواز بلند درود شریف پڑھو، اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ کوشش کرو سارے حصہ پاؤ، منہ مٹھا کرو، بآواز بلند درود شریف پڑھو چا۔ اے پکھا ایݙے کرو چا بھائی۔ الحمد لله، الحمد لله الرحمن، علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتخذ الله إبراهيم خليلا. ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ ایں علاقے آلیو، دعا کوں آمین وچ تبدیل کرائے چا۔ ٻہوں اوکھے ہیں۔ تساں ہیں مہینے وچ ݙیکھ گھنو، تیݙے ہیں ملک وچ ادھا ادھا کلو دا نناواں پئے۔ تساں حالی وی آمین نہ آکھو تاں تہاݙی مرضی۔ پرسوں 300 پاکستانی ڳبھرو جوان یونان دے سمندر اچ پاݨی وچ غرق تھی ڳن، انہیں دیاں لاشاں چاوݨ آلا کوئی کائے نئیں۔ کیڑھا کیڑھا رووݨا اے جیڑھا روئیجے، ہیں واسطے میں عرض پیا کرینداں، ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ تیکوں ذات قدیر دا واسطہ ہئی، جیکوں عرش تے سݙ کے دیدار کرایو، اوں بدر منیر دا واسطہ۔ تہاݙے ٻچے جیون سے۔ اوں بدر منیر دا واسطہ ہئی، ہر دھی بھیݨ دی عزت محفوظ ہووے، تیکوں چادر تطہیر دا واسطہ ہئی۔ ساݙی نوکری ایں جا تے قبول چا کر، تیکوں شبر تے شبیر دا واسطہ۔ شالا تہاݙے ہتھ اللہ قبول فرماوے، تہاݙی آمین اللہ قبول فرماوے۔ عین ہے تے غین کائے نئیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نئیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں، جیندے دل وچ حسین کائے نئیں۔ سبحان اللہ۔ جیندے دل وچ حسین کائے نئیں۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ، قرآن با اخلاق اس گواہ، حسنت جمیع خصالہ، صدقا یقینا راسخا، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، واہ واہ، واہ واہ، بلند ہتھ فرما کے، اللہم صل علیٰ، صل علیٰ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جیڑھے مہینے وچ تساں تے میں اتھاں ساہ ٻیٹھے گھندے ہیں، ایں مہینے دا ناں ذی الحج شریف ہے۔ دل کریندا پئے تھوڑا جیہاں اڄ ایں حضور دے نوکریں دے سامݨے میں ذی الحج دے حوالے نال میں حضور دے ݙاݙے دا ذکر کراں۔ میکوں شریف بھرا کینی آکھیا، میݙے ضمیر میکوں آکھے بھئی حضور دے ݙاݙے دا ذکر کر۔ مجمع آلے ٻہوں توجہ کیتی ٻیٹھے وے، میں تہاݙا شکریہ ادا کرینا۔ میݙے ݙاݙے دی تعریف کریسو تاں میݙا ہاں ٹھرسی۔ میں شریف بھرا دے ݙاݙے دی تعریف کراں تاں ایندا وی ہاں ٹھرسی۔ میں تہاݙے وچوں کئی دوست دے ݙاݙے جان دا ذکر کراں تاں او آکھسی مولوی چنڳا ٻیٹھا آہدے، جیڑھے ویلے میں حضرت ابراہیم دا ذکر کراں کوئی ٻیا خوش تھیوے نہ تھیوے، تیݙا میݙا نبی ݙاڈھا خوش تھیسی۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ شالا اے ہتھ کہیں دے محتاج نہ تھیوے۔ اور اے او ابراہیم علیہ السلام اے، یقین فرماؤ، پنج ٹائم دے نمازی تشریف فرما ہیوے، جے توݨی ایندی ذات تے تساں درود نہیں وے پڑھدے، اللہ تہاݙی نماز قبول نہیں کریندا۔ قرآن دیاں 114 سورتاں ہن، اوندے وچوں جیڑھی 14ویں سورت ہے، اوں سورت دا ناں ہی ابراہیم ہے۔ یعنی قرآن مجید وچ حافظ صاحبان ٻیٹھے وے تے سورت یوسف وی ہے، سورت لقمان وی ہے، سورت ہود وی ہے، اور اوندے علاوہ سورت نوح وی ہے۔ میݙے نبی دے ناں تے وی سورت محمد وی ہے، اور حضرت ابراہیم علیہ السلام دے ناں تے سورت ابراہیم وی قرآن وچ موجود ہے۔ تساں اجازت ݙیو تاں اگر تھوڑا تھوڑا میں ذکر سیدنا ابراہیم علیہ السلام دا کرنا چاہنا۔ سیدنا ابراہیم علیہ السلام او عظیم ہستی ہے، قرآن تے میݙا ہتھ ہے، تساں ݙاڈھا سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ ایں حضرت ابراہیم علیہ السلام کوں مذاہب عالم جتنا وی ہن، وݙے مذاہب ترائے ہن۔ اس وقت کرسچینٹی وی موجود ہے، جوز یعنی یہودی وی موجود ہن، اساں مسلمان وی الحمدللہ ہیں۔ اے تریے مذاہب دے لوگ حضرت ابراہیم علیہ السلام کوں منیندن۔ یہودی آہدن اے ساݙا ݙاݙا ہے۔ کیا آہدن؟ سارے ٻولیو سائیں، ساݙا ݙاݙا ہے۔ اور عیسائی، ملک سلیم صاحب، اے آہدن اے ساݙا ݙاݙا ہے، کیونکہ حضرت عیسیٰ علیہ السلام دا تعلق حضرت زکریا علیہ السلام دے خاندان نال ہا، بی بی مریم دا تعلق وی ہوں خاندان نال ہا۔ عیسائی وی آہدن اے ساݙا ݙاݙا ہے۔ اللہ فرمیندے اے کہیں دا ݙاݙا نہیں، اگر ݙاݙا ہے تاں میݙے محمد دا ݙاݙا ہے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور آپ دی جیڑھی حیات پاک ہے، ایندا کوئی گوشہ تساں پکڑ گھنو نا، تاں میرا خیال ہے کافی دیر لڳ ویسی۔ لیکن میݙا دل اے ہے، اے ایسا اللہ کوں پیارا حضرت ابراہیم علیہ السلام لڳے، ایندا لقب ہے واتخذ اللہ ابراہیم خلیلا۔ لوگو، خلیل میݙا یار ہے۔ واہ واہ، واہ واہ۔ مزہ نہیں آیا یار دے آکھݨ دا؟ بھائی تہاݙی کیا بات ہے۔ خلیل میݙا یار ہے، جیندے تساں امتی ہیوے، او اللہ دا حبیب ہے، جیڑھا محمد کریم دا ݙاݙا ہے، او اللہ دا خلیل ہے۔ سبحان اللہ۔ شاباش، شاباش، سنبھلدے آؤ، سنبھلدے آؤ، سنبھلدے آؤ، سنبھلدے آؤ۔ میں ہر سال تقریر کرݨ تقریباً آناں، اے میݙے بغیر رہندا نہیں، تے میں ٻئے کہیں دے آکھے تے آندا نہیں۔ او جیڑھی تساں میری ٹچنگ پچنگ ہووے نا، او ایکوں تساں ایکوں ݙس ݙیندے وے، ایکوں آکھے اے نہ آکھے، اے نہ آکھے، اے نہ آکھے۔ میکوں قرآن دی قسم ہے، میں کائنا آکھساں۔ اوویں ویسے ڳالھ اے ہے کہ بندے پیو تے وی اعتراض کریندن۔ پیو تاں دور دی ڳالھ ہے، اللہ فرمیندے، وما قدروا اللہ حق قدرہ، محبوبا، لوکیں میں اللہ دی قدر نہیں کیتی جتنا میݙی قدر کرݨ دا حق ہا۔ ہا۔ اے کہیں دے اتے اے لوگ معافی نہیں کریندے۔ اساں مولویاں کوں تاں اتنا چیک کریندن کہ اگر اپݨی اولاد کوں چیک کرن تاں انہاں دی اولاد لمب نہ ہووے ہا۔ ساکوں چیک کرن، انہاں دا ݙند ای اے، اے کھلدا ایویں، الیندا ایویں، مرو تہاݙے وچ جو رہ وینے ہیں، او تاں کوئی فرشتے تاں کائنی، جنید بغدادی تاں کائنی۔ 1.5 گھنٹہ جو گفتگو کروں، کوئی اچھائیں تے عمل کیتا کرو، نری مکھی نہ بݨے کرو۔ توجہ ہے کہ کوئی نہ؟ چنڳی لفظ تہاکوں جیڑھی ہے چنڳی لڳے، تساں جیویں بدام ہوون کھیرݨی وچ تے کھیرݨی چنڳی نہ لڳے تے بدام کڈھ گھدے کھیر کوں تلے چا رکھی۔ ایویں مولوی دی ڳالھ وی جیڑھی چنڳی ہووے، اوکوں چھپ گھدا، ٻئے دے اتے عمل نہ کیتا، تاکہ مولوی وی بشکیا ونڄے تے سائیں ہوری وی بشکے ونڄے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ 1.5 گھنٹے دی تقریر ہے، نہ توں سبحان اللہ آکھیں، نہ توں ماشاء اللہ آکھیں، تے ول بعد وچ توں ساݙے واسطے مبصر بݨ ونڄیں تاں مہربانی کر۔ اگر اے لدھڑ صاحبان دے کمی بکھے نہیں مردے تاں اساں مولوی حضور دے کمی ہیں، اساں ہی بکھے نہیں سے۔ شاباش، شاباش، سبحان اللہ۔ اللہ دا ذکر کرݨ نال شکل سوہݨی تھیندی ہے، نبی دا ذکر کرݨ نال نسل سوہݨی تھیندی ہے، صحابہ دا ذکر کرݨ نال عقل سوہݨی تھیندی ہے، تے حسین دے ذکر اچ جدے ݙیکھو چٹے منہ والے شکل سوہݨی تھیندی ہے۔ حق ہے، صدقے، صدقے۔ کیا بات ہے، سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ ہک دفعہ ہتھ چا کے نعرۂ رسالت۔ توجہ ہے میݙے قبلہ کہ کائنا؟ میں اوں ابراہیم علیہ السلام دا ذکر کرݨا چاہنا جیڑھا اللہ دا یار ہے۔ تہاݙا میݙا کیا یار ہے؟ میں ہک دفعہ شریف بھرا کنے قرضہ چا گھناں تے ݙوجھی ݙینہوار موبائل ہی بند کر ݙیسی۔ تے اے میݙے کنے کئی شے چا منگے تاں میں مڑی موبائل کیا، مڑی موبائل دے وچوں سم ہی کڈھ گھنساں۔ اے تیݙی میݙی یاری ہے۔ لیکن ہک یاری اللہ دی ہے۔ کیا بات ہے جی، سبحان اللہ سائیں۔ ملک سائیں دل لائی بھئی، ذی الحج دا مہینہ ہے، کوئی حضرت ابراہیم دا تذکرہ کروں، متاں ݙو چار بندے قربانی ݙیوݨ واسطے تیار تھی ونڄن۔ باقی تہاݙی اپݨی مرضی ہے، میں قربان تھی ونڄاں، تہاݙی میݙی یاری اے ہے کہ یاری مکاوݨی ہے تاں ادھار چا گھنو، یاری مکاوݨی ہے تاں موٹر سائیکل چا گھنو، تے ول گھن کے ونڄو تے واپسی وچ پٹرول نہ پواؤ، ݙیکھو یاری ترٹدی ہے کہ کائے نہ۔ اے تیݙی میݙی یاری ہے، ہک یاری اوں خلیل دی ہے، اللہ منگدا ڳئے، اے جوان ݙیندا ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ ہائے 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 ہائے، سبحان اللہ۔ او منگدا ڳئے، اے ݙیندا ڳئے۔ اوں آکھے میݙے ناں تے بھا وچ ونڄ، ایں آکھے اللہ میں حاضر۔ اللہ، اللہ، ذرا نعرہ نہ لا، میݙا تنور تپݨ ݙے میݙا ٻچہ۔ اللہ میں حاضر ہاں۔ مسجد وچ نمازی نماز کھڑے پڑھن تے بجلی چلی ونڄے تے میں ݙٹھے او نماز وچ ایں ایں کھڑے کریندے ہونن۔ تے ول آہدن مولوی صاحب یو پی ایس وی لواؤ، ساکوں مریندے وے کہ کائنا؟ نماز مولوی دی نی، نماز خدا دی ہے۔ توں خدا دی نماز وچ وی اوکھا تھینئیں، او خدا دے اکھاݨ تے بھا وچ ویندا پئے، آہدے اللہ جیویں توں راضی میں اونویں راضی ہاں۔ جی، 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 سبحان اللہ، سنبھلدے آوائے، سنبھلدے آوائے، سنبھلدے آوائے، سنبھلدے آوائے۔ اساں گرمی برداشت نہیں کریندے، او بھا وچ ویندا پئے۔ ساکوں اولاد پیاری ہے، ساکوں رن پیاری ہے۔ قرآن تے میݙا ہتھ ہے، ملتان کوں کئیں آباد کیتے؟ بہاولک زکریا ملتانی۔ گولڑے کوں کئیں آباد کیتے؟ پیر مہر علی شاہ۔ کراچی کوں آباد کئیں کیتے؟ عبداللہ شاہ غازی۔ نہیں۔ او میاں، سیہوݨ کوں کئیں آباد کیتے؟ سخی شہباز قلندر۔ او میکوں آکھݨ ݙیو، آکھݨ ݙیو، آکھݨ ݙیو، لاہور کوں کئیں آباد کیتے؟ داتا علی ہجویری۔ قرآن تے میݙا ہتھ ہے، مکے پاک کوں نہ تئیں آباد کیتے، نہ میں آباد کیتے۔ اے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے حکم تے آباد کیتا ہے۔ ہاں، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، سبحان اللہ، تہاݙی سمجھ کوں سلام ہے، ݙاڈھا سوہݨا ٻیٹھے سݨدے وے، خدا تہاکوں عزت عطا فرماوے۔ آباد کیویں کیتے نے؟ اللہ دے حکم تے۔ جوان گھر آلی وی پچ کھڑائی نے۔ او میاں، پتر وی کھڑائے نے، پتر دی عمر 7 سال ہے، گھر والی جوان ہے، تے اتھاں پاݨی وی کائے نہیں۔ او میاں، توجہ کرائے، پاݨی وی کائے نہیں، آبادی وی کائے نہیں، ہر پاسے پتھر ہی پتھر ہن۔ گھر والی کوں تے پتر اسماعیل کوں چھوڑ کے ویندے پن۔ گھر والی آہدی، اللہ دا یارا، کن پیا وینیں؟ فرمایا، اللہ دے آکھے تے چھوڑیا ہامی تے ویندا وی اللہ دے آکھے تے پیاں۔ بی بی دھاڑ دھاڑ نہیں کیتی، اوں آکھے، ونڄ، جیویں اللہ راضی ہے، تیݙی گھر والی وی اونویں راضی ہے۔ سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ جی، سبحان اللہ، سبحان اللہ۔ بس پچھلے ہک ݙو سبحان اللہ نہیں وے آہدے نا، سر ہلیندے وے، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ میں صدقے تھی ونڄاں، میں اوں ابراہیم علیہ السلام دا ذکر کرݨا چاہنا۔ ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ سب توں پہلے جیندے وال مبارک چٹے تھن، او سیدنا ابراہیم علیہ السلام ہے۔ اچھا، نال والے دی امداد کریندے پئے وے، ماشاءاللہ۔ حضرت، بس بس، سیریس تھی کے، سیریس تھی کے، حضور دی محفل ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے وال مبارک چٹے تھن۔ آہدن، اللہ، اے کیا ہے؟ فرمایا، اے بزرگی ہے۔ اللہ، بزرگی نال کیا تھیندے؟ فرمایا، شان ودھدی ہے۔ اللہ دا خلیل آہدے، ول اللہ ٹھیک ہے، میں شان ودھواوݨا چاہنا، میں چٹے وال ہن، میں انہیں دا رنگ تبدیل نہ کریساں۔ غیب وچوں آواز آئی ہے، نہ گھبرا، اگر توں بزرگی اختیار کرواوݨا چاہنیں، میں ہر بندے وچ تیݙی ہک ادھ نشانی نہ رکھاں تاں میں محمد دا رب ہی کائنی۔ ہاں، واہ واہ، واہ واہ۔ ہائے ہائے، سبحان اللہ۔ تساں سارے حیران تھی ٻیٹھے وے بھئی ساݙے وچ وی حضرت ابراہیم علیہ السلام دی نشانی ہے۔ آؤ ہݨ ذرا اپݨے جسم تے غور کرو۔ او میاں، میں ݙساوݨا چاہنا، جئیں سب توں پہلے مچھاں کٹوائن، او سیدنا ابراہیم علیہ السلام ہے۔ ہائے ہائے، جئیں سب توں پہلے بغلاں صاف کروائن، زیر ناف وال کٹوائن، او ابراہیم علیہ السلام ہے۔ مولوی صاحبا، تیݙی چپ دی قسم ہے، جئیں سب توں پہلے شلوار پاتی ہے، او حضرت ابراہیم علیہ السلام ہے۔ جئیں سب توں پہلے اپݨے وال کٹوائن تے ناخن کٹوائن، او وی ابراہیم علیہ السلام ہے۔ میں قربان تھی ونڄاں، مسجد دے وچ جیڑھا ممبر لکڑ دا بݨدے، اے وی سب توں پہلے سیدنا ابراہیم علیہ السلام بݨوایا ہیوے۔ جئیں سب توں پہلے لبیک اللہم لبیک دا نعرہ لائے، او وی حضرت ابراہیم علیہ السلام۔ ہاں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ شاباش۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، جی، جی، جی۔ لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ عینک آلا، سبحان اللہ میݙو منہ کر کے آکھ، نال والے کوں نہ آکھ، ݙاڈھا سوہݨا ٻیٹھا سݨدے، قابو تھی ٻہہ، گھنٹہ ہک نبی دے ذکر کوں ݙے چا میݙا ٻچڑا۔ بندے کرکٹ کھیݙدے مگن ہوندن، توں نبی دے ذکر دا عاشق بݨ، ݙیکھ رب کیویں کرم کر ݙیندا ہے۔ آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ او جئیں سب توں پہلے شلوار پاتی ہے، او وی خلیل رب دا۔ جئیں نخون کٹوائن میرا ٻچہ، او وی خلیل رب دا۔ ملک سلیم، میں ایویں قرآن ہتھ رکھ کے ٻیٹھا پڑھداں، جیڑھے بندے 12 12 لکھ روپیہ لا کے حج تے ڳئے کھڑن، اے طریقہ کوئی چوہدری چیمے چٹھے دا نہیں، اے وی حضرت ابراہیم علیہ السلام دا طریقہ ہے۔ جی، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے جیڑھا کعبے دا طواف کھڑا کریندے، اے طریقہ ہے خلیل پاک دا۔ او جیڑھا صفا مروہ وچ سعی کھڑا کریندے، او طریقہ ہے حضرت ابراہیم علیہ السلام دا۔ او جیڑھا منیٰ دے وچ ونڄ کے شیطان کوں کنکر کھڑا مریندے، علامہ صاحب، طریقہ ابراہیم علیہ السلام دا۔ جیڑھا زمزم دا پاݨی پیا پیندے، اے طریقہ ہے حضرت اسماعیل علیہ السلام، حضرت ابراہیم دی قبلہ اماں پاک دا۔ او جیڑھی صفا مروہ وچ جیڑھا حاجی دوڑدا کھڑے، جتھاں ہولے ٹریے، ہولے ٹردے، جتھاں او تیز ٹریے، او تیز ٹردے۔ او طریقہ تیݙی میݙی ماں دا نہیں ہے، اسماعیل دی ماں دا تے ابراہیم دی گھر والی دا طریقہ ہے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ بھائی، تہاݙی کیا بات ہے، ہتھ بلند کر کے نعرہ رسالت، رسول اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ میں صدقے تھی ونڄاں۔ اور اڳلا جملہ میں پڑھݨا چاہنا، ایندی قدر کرو تے بھاویں نہ کرو، میں پڑھدا پیاں۔ جئیں سب توں پہلے، جئیں سب توں پہلے، جئیں سب توں پہلے، اے ترائے دفعہ کیوں آکھے می؟ نہ تساں ݙورے ہیوے نہ میں بھولا ہاں۔ میں چاہنا ڳالھ تیݙے ذہن اچ ٻہہ ونڄے۔ اوئے جئیں سب توں پہلے مہمان نوازی کیتی ہے، او وی سیدنا ابراہیم علیہ السلام دا طریقہ ہیوے۔ ہائے، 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 سبحان اللہ۔ سر، آپ کیا سمجھتے ہیں کہ یہ حج کس کا طریقہ ہے؟ یہ اللہ کے عاشق سیدنا ابراہیم علیہ السلام میں، پیس بیابان ہم، کا طریقہ ہے۔ اور اللہ دا یار ایسا ہے، اللہ فرمیندے، محبوبا گھبرا نہ، میݙا خلیلا گھبرا نہ۔ ایندا سب توں وݙا لقب جد الانبیاء ہے، جیندے خاندان وچ سر جی میں کیویں پڑھاں، تساں کیویں سݨسو، بعد وچ ڳالھیں کرائے ٻیٹھے۔ اڄ میݙے نال نبڑو، جیندا پتر کونسلر بݨ ونڄے، او آہدے اساں نسلی اقتدار والے بندے ہیں۔ جیندا ایم پی اے بݨ ونڄے، او نک تے مکھی نہیں ٻاہوݨ ݙیندا۔ ابراہیم علیہ السلام او جوان ہیوے جیندی اولاد وچوں اللہ نے 27,000 نبی مبعوث فرمائے ہن۔ ہائے، ہک ٻئے کوں ݙیکھ کے سبحان اللہ آکھو۔ بھئی ݙیکھو نال اللہ جاڳدا ٻیٹھے کائنا۔ سر 27 نہیں، 2700 نہیں، 27,000 will be prophet in this family. حضرت ابراہیم میں، پیس بیابان ہم۔ سب توں وݙا نبی اتنا شان والا جیندے خاندان وچ 27,000 نبی ہوون۔ میں اڳلا جملہ ہی پڑھدا پیاں، کیا یاد کریسو، ساؤنڈ والا پتر ہی حیران تھیا ٻیٹھے۔ سب توں پہلے جئیں سیدنا ابراہیم علیہ السلام دے ہتھ تے کلمہ پڑھیا، میں اوندا ݙساواں چا؟ نہیں، میݙی منت کرو۔ نہیں، نہیں، ترلے، ترلے کرو۔ ایویں نہیں۔ میں ورنہ ویندا پیاں۔ جعفر قریشی کوں سݨدے ٻیٹھے وے، اللہ رنگ لوے۔ سب توں پہلے، ہائے ہائے، سب توں پہلے، شوکت توجہ کریں میݙا ٻچہ، سب توں پہلے جئیں سیدنا ابراہیم علیہ السلام دے ہتھ تے کلمہ پڑھے، او کون ہے؟ ݙسیناں، ݙسیناں، ذرا صبر کر۔ جئیں میرے نبی دے ہتھ تے سب توں پہلے کلمہ پڑھے، او تاں پتہ ہوسی تہاکوں، عورتیں وچوں بی بی خدیجۃ الکبریٰ ہے۔ شاباش، شاباش، شاباش۔ غلامیں وچوں سیدنا زید بن حارثہ ہے۔ بھائی کیا بات ہے تہاݙی۔ اے میاں، مردیں وچوں سیدنا ابوبکر صدیق پاک ہے۔ اے ٻالیں وچوں میݙا مولا علی ہے۔ اللہ نے مرتبہ وی ݙتے، کمال ہے۔ جئیں عورتیں وچوں کلمہ پڑھے، اللہ اوکوں ملکۃ العرب بݨا چھوڑیا ہے۔ جئیں غلامیں وچوں سلیم بھرا کلمہ پڑھے، او زید بن حارثہ ہے۔ 1.25 لکھ جنتی صحابہ وچوں صرف ناں حضرت زید دا قرآن وچ موجود ہے۔ او جئیں ٻالیں وچوں سب توں پہلے کلمہ پڑھے، او میݙا مرشد علی ہے۔ اے تاں تیکوں پتہ ہے کہ اے پہلے ہن، پہلے ہن۔ ہݨ آکھ قریشی جلدی ݙسا، جئیں حضرت ابراہیم علیہ السلام دے ہتھ تے پہلے کلمہ پڑھیا، او کون ہا؟ او آپ دا جیڑھا چاچا ہاران ہا، اوندا پتر ہا، جیندا ناں لوط ہا۔ ایں قبلہ کلمہ پڑھیا، اللہ پاک نے اوکوں وی نبی بݨا چھوڑیا ہے۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ واہ، واہ۔ تہاݙا دل ہووے تاں پڑھائے چا، گرمی ݙاڈھی ہے۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ شاباش، شاباش۔ اللہ کرے ہیں مہینے دے صدقے تہاکوں اللہ اپݨے گھر دا دیدار کراوے۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ پچھلے ہردے پئے وے، بس اوہو میݙا پتر جتیندا پئے، عینک آلا ٻچڑا۔ میرا نبی سوہݨا۔ اوکوں ݙیکھ کھلدا ݙاڑھی آلے کوں، او شودا آیا کھلݨ ٻیٹھا ہی۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ اے پتر جعفر قریشی، حالی توں ڄمیا کائنا ہوسیں تے میں تقریراں کریندا ہامی۔ میری ہر بندے تے نظر ہے، ہووے مرغابی تے پاݨی نال نفرت کرے، او مرغابی نہیں۔ ہاں، سدھی ڳالھ ہی وے، میں صحیح پیا آہدا، ہووے ککڑ تے بانگ نہ ݙیوے، او ککڑ نہیں۔ ہووے کویلی تے قبلہ سدھی نہ ٹرے، او کویلی نہیں۔ او میاں، ہووے ہاتھی تے اوندا سونڈھ نہ ہووے، او ہاتھی نہیں۔ ہووے سنی تے نبی دے ذکر چ ٻولے نہ، میں لکھ ݙینا، او سنی ہی کائنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال، میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ اتنا گرمی کائنی، اللہ رنگ لاوی۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ جے تیرا کوئی ایسا ہووے، سانوں وی وکھا لے۔ میرا نبی سوہݨا۔ ہک دفعہ ہتھ ہلا کے، میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ شاباش، شاباش۔ میرا نبی سوہݨا۔ نشان بھائی، توں لائیو چلائی ٻیٹھیں، سارے کوں ریکارڈ کر، محفل مدینے والے سݨن تے انہیں کوں پتہ لڳے، بھاویں ملتان وچ گرمی ہے، عشق رسول دی وی تے گرمی ہے۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال، میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ ملک سائیں مہربانی، تہاݙے ساتھیں دے آوݨ دا شکریہ، تہاݙا شکریہ۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ جے تیرا کوئی ایسا ہووے، سانوں وی وکھا لے۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ میرا نبی سوہݨا، میرا نبی سوہݨا۔ آکھو سبحان اللہ۔ مہربانی بھائی، میرے نبی سوہݨے نے چند نوں سی چیریا۔ سبحان۔ میرے نبی سوہݨے چند نوں سی چیریا۔ انگلی جا اٹھی جداں ہویا لیرو لیر ہاں۔ ہو انگلی جا اٹھی جداں ہویا لیرو لیر ہاں۔ کافراں نے جد ویکھیا ہو ڳیا ملال، کافراں نے جد ویکھیا ہو ڳیا ملال۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال، میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ جیڑھے کرسیاں تے ٻیٹھے وے، تساں کہنے وے پردے ٻیٹھے، میں لنگھݨا اتھاؤں ہی وے۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ چلو، اے تاں چار پنج بچ ڳئے، اݙے میں ونڄݨا کائنی، ونڄݨا ایݙاہوں ہی وے، یا میکوں پکڑ گھنا یا میں تہاکوں پکڑیساں۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ فاطمہ دا بابا، نانا حسنین دا۔ سبحان اللہ۔ واہ واہ، سبحان اللہ جی، سبحان اللہ، جیڑھے ٻولے وے۔ فاطمہ دا بابا، نانا حسنین دا، دنیا نوں دس ڳیا ول رہݨ سہݨ دا، دنیا نوں دس ڳیا ول رہݨ سہݨ دا۔ تر ڳئیاں قسمتاں مل ٻیٹھے نال، تر ڳئیاں قسمتاں مل ٻیٹھے نال۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ میرا نبی سوہݨا۔ شاباش، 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 شاباش۔ میرا نبی سوہݨا آمنہ دا لال۔ سبحان اللہ۔ میں اللہ دے یار دا ذکر ٻیٹھا کرینداں، کاکا سوہݨا، سوہݨے چہرے آلیا، اللہ دے یار دا۔ یار ول کݙاہیں کݙاہیں لاݙ ہی کریندن نا۔ ٻولو، سارے لاݙ کریندن نا؟ پر یار لاݙ کریندن، یار حجتاں ہی کریندن، یار لاݙ ہی کریندن، یار لاݙ ہی کریندن۔ ہک ݙینہوار حضرت ابراہیم علیہ السلام فرمایا، اللہ سئیاں، اللہ سئیاں۔ اتوں آواز آئی، جی میرا خلیل۔ اللہ سئیاں، اے جیڑھے مر ویندن، انہیں کوں کیویں کٹھا کریسیں؟ ہائے، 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 سبحان اللہ۔ اتھاں میݙا دل ہے میں قرآن پڑھاں۔ میݙا خیال ہے میں قرآن پڑھاں۔ اللہ اپݨے یار دی ڳالھ کوں وی قرآن بݨائے، اپݨے جواب کوں وی قرآن بݨائے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ قَالَ أَوَلَمْ تُؤْمِن قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ۔ سبحان اللہ۔ ثُمَّ اجْعَلْ عَلَىٰ كُلِّ جَبَلٍ۔ اللہ فرمیندے، محبوبا، او ٹائم یاد کر جیڑھے ویلے ابراہیم علیہ السلام آہدے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ۔ ابراہیم آہدے، ہائے اللہ، اے موئیں کوں جیندا کیویں کریسیں؟ ہائے، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ قاری شاکر صاحب بھی آیا ٻیٹھے نا، ایکوں آکھو، آکھے سبحان اللہ۔ اے ساݙا پیارا دوست بھی ہے تے آندا دیر نال ہے، بندہ جرمانہ تاں لاوے لیکن کیویں لاوے، ہے شاکر۔ آکھو سبحان اللہ۔ او ابراہیم علیہ السلام فرمیندے، اللہ کیف تحیی الموتیٰ، توں موئے کوں جیندا کیویں کریسیں؟ ول اللہ فرمیندے، قال اولم تؤمن، او میرا خلیلا، تیکوں اعتبار کائنی میݙے اتے؟ ہائے ہائے، سبحان اللہ، تیکوں اعتبار کائنی؟ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ قَالَ أَوَلَمْ تُؤْمِن، تیکوں اعتبار کائنی؟ حضرت ابراہیم علیہ السلام جیڑھا جواب ݙتے، سبحان اللہ۔ قال بلى ولكن ليطمئن قلبي، اللہ اطمینان ہے، مگر میں اپݨے دل دی تسکین واسطے ݙیکھݨا چاہناں، توں مردے کوں زندہ کیویں کریندیں؟ ہائے ہائے، سبحان اللہ بھائی، سبحان اللہ، سبحان اللہ۔ کیویں جیندا کریندیں؟ اللہ توں کیویں جیندا کریندیں؟ اللہ فرمایا، نہ گھبرا، میں رب ہاں۔ میں رب ہاں، میں رب ہاں۔ اللہ دا خلیل فرمیندے، اللہ میں ڄاݨداں تیݙی شان کوں، میں ہیݨا ہاں توں ݙاڈھا ہیں، میں زیر دست توں زبردست، میں گدا تے توں بادشاہ، جو کجھ ہووے میں تیݙا بندہ ہاں، بس میں ݙیکھݨا چاہناں کہ توں کریندا کیویں۔ اللہ فرمیندے، قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل۔ آکھو سبحان اللہ۔ او میݙا خلیلا، ہک کم کر۔ جی کیڑھا کم کراں؟ فرمایا، چار پرندے پکڑ، ول انہیں کوں کجھ ݙینہوار اپݨے کول رکھ، جیڑھے ویلے تیݙے ہیلکے تھی ونڄن۔ اے سرائیکی سمجھ آندی پئی ہے؟ ہیں سئیں؟ قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتونك سعيا واعلم أن الله عزيز حكيم۔ ہائے ہائے، کیا قرآن ہے، سبحان اللہ۔ او میرا خلیل، چار پرندے پکڑ، ول پال، ول اپݨا عادی بݨا۔ اللہ ول کیا کراں؟ فرمایا، ول جیلے عادی بݨ ونڄن، انہیں کوں سݙ، انہیں کوں ذبح چا کر۔ اللہ ول کیا کراں؟ فرمایا، چارے پرندیں دا گوشت کٹھا چا کر۔ اللہ ول کیا کراں؟ ہائے ہائے ہائے۔ ثم اجعل على كل جبل منهن جزءا، انہاں دے حصے کر کے پہاڑ تے سٹ۔ ول اللہ کیا کراں؟ ثم ادعهن يأتينك سعيا، ول انہیں کوں سݙ۔ اللہ کیویں سݙاں؟ فرمایا، جیڑھے پرندے ہن انہاں دے سر اپݨے ہتھ اچ رکھیں چا۔ او میاں، مفسر لکھی ٻیٹھن، آکھو تاں تہاکوں او پرندے وی ݙساں چا۔ ہتھ چاؤ تاں میں ݙسینداں، ورنہ میں نہیں ݙسیندا۔ بھئی کیا بات ہے، سبحان اللہ۔ پرندے چار ہن، پتہ نہیں اللہ کوں چار دا عدد کیوں اتنا سوہݨا لڳدا ہے۔ اساں چار دا ذکر کروں تاں بندے چڑھ ویندن۔ اللہ دے ناں دے حرف وی چار، محمد دے ناں دے حرف وی چار، بتول دے ناں دے حرف وی چار۔ او میکوں آکھݨ ݙیو، بڑی کتابیں وی چار۔ میرے اللہ نے جیڑھے وݙے رسول بھیجن او وی چار، حضور دیاں بیٹیاں وی چار، مر ویسوں تاں جنازے دیاں تکبیراں وی چار۔ او میاں آکھݨ ݙیو، حضور دے یار وی چار، اللہ دا خلیل جیڑھے پرندے ذبح کیتی ٻیٹھے او وی چار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرے بلال سائیں واسطے دعا کرو، اللہ صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ علامہ شاکر، اللہ جوڑا میلہ کری پتریں دا، چار پرندے ذبح چا کر۔ حافظ صاحب، میں تو ݙیکھ اللہ رنگ لاوی۔ ثم ادعہن یأتینک سعیا۔ ول سݙ۔ بندے آہدن جیڑھے مر ونڄن، قبریں تے ونڄ کھڑدے وے۔ ملک سلیم کوں ول کن اچ آہدن، وݙا بندہ ہی ہوندے، ساݙے سامݨے تے ڳالھ نہیں کریندے، اڄ کرے چاہ شاہ ایندی پی گھدی۔ مہمان نواز وی ہے، روٹی شوٹی وی کھا گھدی۔ مولوی ایں آہدا ہا۔ ہݨ آکھ نہ میں کیا آہدا ٻیٹھاں۔ میں سیکورٹی نال آیا وداں یا تیکوں پکڑ گھنساں۔ ہݨ کوئی ڳالھ کر، اپݨا ایمان سدھا کر، کوئی تھوڑا جیہاں اگر ٹیڑھا تھیا ودے، کوئی ہتھوڑا مرینے یا اپݨا متھا پڑھیسوں یا تیݙا دماغ ٹھیک کریسوں۔ ہاں؟ بعد وچ پھڑ پھڑ دا کیا فائدہ؟ ثم ادعہن یأتینک سعیا۔ اے جیڑھا گوشت ہے، انہاں کوں سݙ۔ ایندا مطلب ہے سݙݨ والا اگر کامل ہو نا تو مردے بھی بول پڑتے ہیں۔ ہائے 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 ہائے۔ سبحان اللہ، جنہاں ہتھ چاتے میں راضی ہاں، جنہاں نہیں چاتا میں ڈبل راضی ہاں۔ چلو میکوں پتہ لڳ ڳیا، میں کیڑھا بجٹ منظور کراوݨ آیا ٻیٹھاں۔ میں چاہنا محفل منظور ہووے سر۔ میکوں تاں قبلہ 54 سال تھی ڳئے ممبر تے ٻیٹھے ٻیٹھے۔ میں اتھاں سائیکل تے تقریر کرݨ آندا ہاں، میکوں یاد ہے تے ہݨ وی سائیکل تے آ سڳدا، کوئی میݙے ہتھ پیر ہن پئے۔ ہݨ اللہ ݙتی ہے تاں میں، اوہی تاں تہاݙی دعاویں نال ہے نا۔ میں آہدا کیا ٻیٹھاں، اس کا مطلب یہ ہے کہ اگر بندے کا پن کوڈ ٹھیک ہو تو ATM سے پیسے آ سکتے ہیں۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بندے کا سافٹ ویئر ٹھیک ہو تو موبائل سام سنگ کا ہو یا آئی کا ہو، وہ کھل سکتا ہے۔ اور مردے ہر للو پنجو حلوے خور سے نہیں بولتے، وہ اس سے بولتے ہیں جو صاحب کمال ہوتا ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری۔ واہ واہ، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بھائی، تہاݙی کیا بات ہے۔ میکوں ڈاکٹر صادق صاحبہ بچپن وچ سݨیا ہاسے بھئی گرمی اون میں ہوتی ہے۔ ہوتی ہے نا اون میں؟ شریف، ہوندی ہے نا اون وچ گرمی؟ اون۔ گرمی اون میں ہوتی ہے۔ سکول میں گئے تو پتہ چلا گرمی جون میں ہوتی ہے۔ پھر جب جوان ہوئے اور دوپہر میں کرکٹ کھیلی تو پتہ چلا گرمی جنون میں ہوتی ہے۔ اور جب خطابت کے میدان میں آئے تو پتہ چلا گرمی نہ اون میں ہوتی ہے، نہ جون میں ہوتی ہے، نہ جنون میں ہوتی ہے، یہ تو عاشق رسول کے حلالی خون میں ہوتی ہے۔ ہاں، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار نبوت۔ ہائے، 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 ہائے۔ آکھو سبحان اللہ۔ قرآن نہ ہو تو میں گردن کٹوا دوں گا۔ نہ یہ حکایت ہے، نہ یہ روایت ہے، یہ قرآن کی آیت ہے۔ وہ چار پرندے کون کون سے تھے؟ ایک تھا مرغا۔ ہائے ہائے، سبحان اللہ جی، سبحان اللہ۔ ہک ہئی مرغا، ݙوجھی ہئی مور، تریجھا ہئی کبوتر، چوتھا ہا کوا۔ چوتھا ہا، ٻولو، چوتھا ہا کوا۔ انہاں چار پرندیں دی شامت کیوں آئی ہے؟ آخر ایندے وچ وی راز ہا نا۔ کبوتر تے شامت ہیں واسطے آئی ہے کہ داݨے کھواوݨ والے نال پیار کریندے۔ مور نال ہیں واسطے شامت آئی ہے، اپݨے حسن تے ناز کریندے۔ ہے، سبحان اللہ جی، سبحان اللہ۔ ایویں سݙیا، ایویں اشارہ جو کیتے سی، اوئے مور دا گوشت مور دے سر نال لڳے، کاں دا گوشت کاں دے سر نال لڳے، کبوتر دا گوشت کبوتر دے سر نال لڳے، اور مرغے دا گوشت مرغے نال لڳے۔ واعلم ان اللہ عزیز حکیم۔ خلیل، دیکھ لو، تمہارا رب عزت والا بھی ہے، حکمت والا بھی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ صدقے، صدقے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گھن طاہر بھائی، تیݙے اساں موبائل واسطے لائن پڑھی ہے چا، قرآن دی قسم ہے، خلیل خلیل ہا۔ خلیل خلیل ہا۔ خلیل خلیل ہا۔ خلیل۔ تقریر تہاکوں مزہ ݙیندی پئی؟ ماشاءاللہ۔ مہربانی کرو، واسطہ ای وے خدا دا۔ غریب نہ تھیوو، ایں مہینے وچ تساں مر ہی ویندے وے۔ کیویں قربانی کروں یار، با ڳالھ ہے وہ۔ قربانی کیویں کروں؟ غریب تھی ڳئے۔ فلانی جا توں پیسے نہیں آئے، فلانی جا توں۔ اچھا، مشورہ وی ذال نال کرنا۔ بھئی، او کیڑھی رابعہ بصری ہے؟ او آہدے، خیر ہے ملک جی، خیر ہے، ول اڳلے پھیری کریسوں۔ بھئی، اڳلے پھیری توں جیندی رہ ویسیں؟ مریں، 11، 12 تولے سونا چاتی ٻیٹھی، غریب کائنی وی۔ ہر پتر کنے موبائل فون، آئی فون ہن، غریب کائنی وے۔ 125 سارے کنے ہن، غریب کائنی وے۔ ہک پلاٹ وکݨ پئے ونڄے، راتی رات 2 لکھ روپیہ زیادہ ݙے کے گھن گھنسو، غریب کائنی وے۔ ایسے، ایسے، ایسے مسلمان ہی وے۔ رمضان شریف وچ بیمار تھی ویندے وے، روزے چٹ۔ ذی الحج دے مہینے وچ غریب تھی ویندے وے، قربانی چٹ۔ ول کیڑھے ٻتھاڑ نال تہاکوں میں ݙساواں، دنبہ کئیں ݙتا ہا تے 10 محرم کوں کنبہ کئیں ݙتا ہا، ݙسا تاں سہی نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دل امیر ہونے چاہیے سر۔ بندے مکانوں پر خرچ کرتے ہیں، حلالی ماؤں کے بیٹے انسانوں پر خرچ کرتے ہیں۔ ڈھائی ڈھائی لکھ دا موبائل رکھݨا تے ول آکھݨا میں غریب ہاں۔ نہیں، ایویں نہیں تھیندا۔ حضرت ابراہیم علیہ السلام دی عادت ہے بغیر مہمان دے روٹی نہ کھانے ہن۔ تساں بور تھئے ٻیٹھے وے تاں میں یو ٹرن گھن گھندا۔ اے کیڑھی ڳالھ ہے سر؟ میݙا دل ہے تہاکوں میں ݙاݙے دی قربانی وی ݙساں تے نبی دے نواسے دی قربانی وی ݙساں، تاکہ ایندی فرمائش ہی پوری تھی ونڄے، ول ناراض نہ تھی ونڄے۔ اے او موضوع ہے، پورا پاکستان سݨسی، دعائیں ݙیسن۔ سر، سمجھیں بات کو، بغیر مہمان کے کھانا۔ اے اتنا صاحب عزت نبی ہے۔ معراج آلی رات تساں سوہݨے سݨدے ٻیٹھے وے تے میکوں بھلیاں ہویاں ڳالھیں وی یاد آئیاں پئن۔ حضرت ابراہیم علیہ السلام اتنا اولو العزم رسول ہے۔ شوکت مخدوم، پہلے آسمان تے حضرت آدم تے حضرت شیث نال نبی ملاقات کیتی ہے، ݙوجھے آسمان تے نوح علیہ السلام نال ملاقات کیتی ہے، تریجھے آسمان تے حضرت یحییٰ تے زکریا پاک نال ملاقات کیتی ہے، چوتھے آسمان تے سیدنا عیسیٰ علیہ السلام نال ملاقات کیتی ہے۔ تہاݙی توجہ کوں سلام ہے، پنجویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات کیتی ہے۔ حضور کریم نے چھیویں آسمان تے حضرت یعقوب تے یوسف نال ملاقات کیتی ہے۔ اللہ دی قسم ہے، ستویں آسمان تے کیندا ہاں ٹھرسی، میکوں نہیں پتہ، بلکہ ساریں دا ٹھرسی، میں ٹھیک ظرف رکھینا۔ حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات کیتی نے، اور رنگ کیا؟ سارے آسماناں تے میرے بچو، سارے نبی میرے آقا کی ریسپیکٹ کے لیے اٹھ کے کھڑے ہوتے تھے، نبی ان سے سلام کرتے تھے۔ لیکن جب ستویں آسمان تے ڳئے، ہک ستون دے نال ہک بابا ٻیٹھا ہا، نال اوندے نکے نکے سوہݨے سوہݨے ٻال ٻیٹھے ہن۔ حضرت جبرائیل علیہ السلام فرمائن، یا رسول اللہ، شان میں تو آپ اعلیٰ ہیں، عظمت میں تو آپ اعلیٰ ہیں، وقار میں تو آپ اعلیٰ ہیں، بزرگی میں یہ اعلیٰ ہے، یہ اٹھنے نہ پائے، آپ اسے خود جھک کر سلام کریں۔ شریف بھرا تیرا نبی چار قدم ٹرے، جبرائیل نے، یا رسول اللہ، اسی لیے میں عرض کر رہا ہوں کہ اسے خود جا کر ملو، یہ کوئی عام نہیں ہے، یہ آپ کا دادا ابراہیم علیہ السلام ہے۔ سبحان اللہ۔ صدقے، صدقے سیدنا ابراہیم علیہ السلام ہے۔ اللہ دی قسم، ایندا مطلب اے ہے کہ قوم وچ کوئی انجینئر بݨ ڳئے، ڈاکٹر بݨ ڳئے، وکیل بݨ ڳئے، تاں اݙݨ نہ پائے بݨ کے۔ تیݙی قوم دا بندہ آوے، توں آکھیں کیوں؟ اے تاں دھوتی پاتی ودے، ایندیاں تاں ٹیبکاں لٹکدیاں ودن، اے تاں حقہ پیندے۔ خبردار! ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہائے، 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 سبحان اللہ جی، سبحان اللہ، سبحان اللہ۔ میں راضی ہاں سرکار، میں راضی ہاں۔ ابراہیم علیہ السلام بغیر مہمان دے کھاوݨا نہ کھاندے ہن۔ ہک ݙیہاڑ، چار ݙیہاڑاں گزریاں تے مہمان نہ آیا۔ کھاݨا نہ کھادوں۔ میں موضوع توں ہٹیا کائنی، اللہ دے فضل نال۔ کتنا ݙیہاڑا؟ تے تہاکوں پتہ ہے، اگر گھر والی ہووے نا چنڳی، او اپݨے گھر والے تے فدا تھی ویندی ہے۔ چنڳی گھر والی ہووے، بد نسلی نہ ہووے، بے شک۔ نسلی ہووے۔ میݙے جملے جتنا تک آواز ونڄے، میݙا قدر والا دھیریں سݨے۔ گھر والے دا ہک احترام ہے۔ ہک عورت جو ایویں جھکݨ پئی ہے میݙے نبی دے اڳوں، ایویں سر جھکا دی، فرمایا، سر چا، اگر سجدہ کرنے کا حکم ہوتا، میں تجھے حکم دیتا، جا کے گھر والے کو سجدہ کر۔ ہائے، ہائے، ہائے۔ تساں ݙاڈھا سوہݨا ٻیٹھے سݨدے وے، دل کریندے میں تہاݙا متھا چم گھناں۔ چٹی ݙاڑھی والا بھرا وا، توں نظر ایݙے اوݙے نہیں وی جھکیندا پیا، میں تیکوں 70 دفعہ ݙٹھی ٻیٹھاں۔ اے معرفت دی ڳالھ ہے۔ معرفت دی ڳالھ ہے۔ چار ݙیہاڑاں گزریاں، گھر والی ہک ݙیہاڑ رو کے آہدی ہے، ابراہیم، ٻڈھڑا تھی ڳئیں، طبیعت دا کوئی خیال کیتا کر۔ مہمان نہیں آیا تاں ول ہݨ اللہ دی مرضی، توں ٹکر کھا چا۔ فرمایا، ہاجرہ، نہیں، جب تک نہیں آئے گا مہمان، ہم کھانا نہیں کھائیں گے۔ دل والی گھر والی۔ مولانا بلال صاحبا، ٻچڑے جیونی، گھر دی چنڈ اچ کھڑ کے آہدی اے، میرا اݨ ݙٹھا خدا وا، تیݙا یار اے اللہ، تیݙا نبی اے، ٹکر نی کھاندا، اے نی کھاندا، ایندی وجہ کنے میں ٻڈھڑی وی روٹی نی کھاندی۔ اللہ، اے ٻڈھڑا اے، چوتھی ݙیہاڑ اے، روٹی نی کھاندا، کوئی مہمان بھیڄیا۔ بی بی دعا چا کیتی اے۔ حضرت ابراہیم علیہ السلام گھر توں ٻاہر ہن، کیا ݙیہدن، ہک ٻڈھڑا اے، لتھڑے پتھڑے کپڑے پاتی ودے، اجڑا چہرہ اے، میلی ݙاڑھی اے۔ ابراہیم علیہ السلام فرمیندن، کیا حال اے؟ آہدے، ٹھیک ہاں۔ کن پیا ویندیں؟ او آہدے، بزرگا، میں وطن پیا وینداں۔ فرمایا، روٹی کھاسیں؟ اوں ابراہیم نبی دا چہرہ ݙٹھے۔ فرمیندن، کھا گھنساں، کہ آ میݙے گھر۔ گھر گھن آئن، دسترخوان وچھ ڳئے۔ جلے دسترخوان وچھے، گھر والی اللہ دا شکر ادا چا کیتے۔ روٹی دسترخوان تے سج ڳئی ہے۔ او میاں، پاݨی وی آ ڳئے، سالن وی آ ڳئے، پیالے وی آ ڳئے۔ اللہ دا خلیل سامݨے ٻہہ ڳئے۔ آپ نے اپݨی عادت دے مطابق بسم اللہ الرحمن الرحیم پڑھے تے اوں ایویں روٹی دا چپا بھنے چا، ادھی روٹی دے ݙو ٹکڑے کر کے بغیر کجھ پڑھے منہ وچ گراں چا رکھیسی۔ اللہ دا خلیل ہتھ پکڑ کے آہدے، وے بسم اللہ پڑھ۔ اوں آکھے، او کیا ہے؟ فرمایا، میݙے اللہ دا ناں ہے۔ اوں آکھے، تیݙا اللہ ہے، میکوں کیا، میں تاں نہیں پڑھدا۔ خلیل کوں یار نال جو پیار ہا، یار یار دا گلہ برداشت نہیں کریندے۔ فرمیندن، میݙے اللہ دا ناں چا، میݙا خالق، مالک، رازق، حاجت روا، مشکل کشا، پالن ہار اے۔ اوں ٻڈھڑے آکھے، تیݙا اے، میݙا تاں کائے نہیں، میں تاں بسم اللہ کائنا پڑھساں۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائے، اٹھی، اٹھی، اٹھی۔ اوں آکھے، چنڳا بندہ ہیں، سݙیندا وی آپ ہیں، ہتھ دھویندا وی آپ ہیں، روٹی کھویندا وی آپ ہیں۔ چلو میاں، میں کیڑھے تیݙے ترلے کیتے ہن، نوی کھاوݨ ݙیندا تاں نہ کھاوݨ ݙے، میں ویندا پیاں۔ اٹھ قدم گھروں ٻاہر نکلیا ہا، قرآن تے میݙا ہتھ اے، غیب وچوں آواز آئی اے، خلیلا! جی میݙا اللہ۔ فرمایا، اے کیا کیتئی؟ اے کیا کیتئی؟ اللہ کھس گھدی ای۔ اللہ تیݙا ناں جو نہ گھندا ہا، کیوں روٹی کھواواں؟ ناں تیݙا نہ گھنے، ٹکر میں کھواواں، ٹھاندی تاں نہیں۔ فرمایا، تیکوں نی ٹھاندی تاں میکوں تاں ݙیکھ۔ ایندے کنے عمر پچھ، ایندی 275 سال عمر تھی ڳئی ہے۔ میں 275 سال ݙٹھے، ایں ترائے ٹائم ٹکر کھادے، میݙا ناں نسی گھدا، میݙا حوصلہ ہے، میں ایندا ٹکر بند نہیں کیتا۔ جݙݨ تیݙے رب ٹکر بند نہیں کیتا، توں بند کیوں پیا کرینیں؟ ڈاکٹر صادق توں گھن کے آخری حلالی تک جیڑھے سݨݨ آئے ٻیٹھے وے، ہݨ سمجھݨ دی سیڑھی تے چڑھو، میں کیا آہدا ٻیٹھاں۔ اللہ کیا کراں؟ فرمایا، جلدی کر، جلدی، جلدی، جلدی کر، ورنہ تیݙے سر توں تاج نبوت لہا گھنساں۔ میں پالݨ آلا ہاں، جلدی کر، ایکوں سݙ آ، ایکوں روٹی کھوا۔ او تہاݙے ہنجوں دی قسم ہے، خلیل ٻاہر آئے، اوندے اڳوں آہدے، ڄل یار آ روٹی کھا۔ او آہدے، کیویں کھاواں، کیہو جیہاں بندہ ایں، سݙیندا پئیں، ٻلھیندا پئیں، بھڄیندا پئیں، دھرکیندا پئیں، پہلے گھن ڳئیں، ہݨ واپس پیا بھڄینیں۔ میں نی ویندا۔ فرمایا، جلدی کر یار، جلدی کر، روٹی کھا، میݙا وعدہ رہ ڳیا۔ اوں آکھے، اچھا، وعدہ رہ ڳئی، تاں ول یاد رکھ، میں تیݙے رب دا ناں کائنا گھنساں۔ حضرت ابراہیم علیہ السلام فرمیندن، ہݨ او ڄاݨے تے توں ڄاݨ۔ ڄل روٹی کھا، روٹی کھا، روٹی کھا۔ اوکوں گھن کے آ ڳئن۔ فرمیندن، میݙو کیا ݙیہدا ٻیٹھیں، گھن کھا روٹی۔ اوں آکھے، تیݙے رب دا ناں نہ گھناں۔ فرمایا، تیݙی مرضی، نہ گھن۔ فرمایا، کیا تھی ڳئی؟ ہݨ جھلیندا نہ ہاویں تے ہݨ آہدیں ناں نہ گھن۔ دھاڑ نکلی ہے خلیل دی۔ فرمایا، تیکوں بھڄائے می، جیڑھے رب دا ناں چیناں، اوہو میݙے کنے ناراض تھی ڳئی۔ اوں آکھیا، جلدی کر گھن آ، جلدی کر گھن آ۔ جیڑھے ویلے ایہو سݨیا سی، 275 سال دا ٻڈھڑا ایویں کھڑکے تے دھاڑ نکلی ہے۔ اوں آکھے، خلیل آ، من ڳیاں، توں وی سچا ہے، تیݙا رب وی سچا ہے۔ ہݨ کلمہ پڑھا چا، اپݨا امتی بݨا چا۔ واتخذ اللہ ابراہیم خلیلا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ شاباش، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ ہݨ راضی ٻیٹھے ہیوے کہ کائنا؟ اگر اجازت ݙیو تاں ہݨ میں 10 ذی الحج دا ذکر کیتے، اگر آکھو تاں 10 محرم والے دا وی ذکر کراں چا۔ سݨسو سرکار کہ کوئی نہ؟ اچھا۔ آکھو سو، ہک تیݙی ڳالھ تے تاں میں آکھیا منیں نا، جیڑھی رستے وچ کیتی ہے۔ ہیں؟ آکھو سو، جوان جوان تھیندا ویندے، پوترا جو ڄم پئے دی جوان ڳبھرو تھی آندے، ݙیکھ۔ پتہ لڳدے انوکھی آیا کھڑا ہووے، بلکہ جھارا آیا کھڑا ہووے۔ آکھو سبحان اللہ۔ ول آکھو سبحان اللہ۔ میݙے ذمے ایہو ذکر کیتا، لایا ہاسی ملک سلیم صاحب کہ ساکوں پاکاں دا ذکر سݨاویں چا۔ تے ہݨ میں ہݨ ایکوں کیا ݙساواں، ٹائم we اتنا کائنی۔ بہرحال میں جیڑھا ہے، ݙو لائناں پڑھداں چا۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست۔ چلو جنہیں ہتھ نہیں چاتا، میݙا بھت گھاٹا نہیں تھیندا تے نہ پتلا تھیندے۔ حسین، حسین ہے، توں ذکر کر تے بھاویں نہ کر، جیڑھا خود سانگ تے کھڑا پڑھدے او تیݙا محتاج ہے۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ، مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ تہاݙا مقابلہ ہے پچھلے نال تے پچھلے ہردے پئے وے۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ، ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ مصطفیٰ دی جان ہے، مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ حضور جے الاون تاں قرآن بݨ ونڄے۔ اوکے۔ حضور جے الاون تاں قرآن بݨ ونڄے، قرآن دی زبان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ پچھلے اڳلے سارے مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ ونڄ کے ݙیکھو دوستو بہشت بݨ ڳئی۔ سبحان اللہ۔ ونڄ کے ݙیکھو دوستو بہشت بݨ ڳئی۔ کربلا دی شان ہے حسین بادشاہ۔ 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 مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ ادائے مصطفیٰ دا ناں نماز ہے مگر۔ سبحان اللہ۔ ادائے، تہاݙی واہ واہ توں صدقے سئیں، مہربانی۔ ادائے مصطفیٰ دا ناں نماز ہے مگر، نماز دی اذان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ ایں لائن دے قصیدے تے قبلہ دل کریندے جان وار ݙیویجے، شاعر کمال کیتی ہے۔ قاری بے شمار تے، آکھو سبحان اللہ۔ قاری بے شمار ہن جہان تے مگر۔ سبحان اللہ۔ قاری بے شمار ہن جہان تے مگر۔ قاری بے شمار ہن جہان تے مگر، در اصل قرآن ہے حسین بادشاہ۔ در اصل قرآن ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ سلیمان او بہشتی ہے جیڑھا حسینی ہے۔ تہاݙے ہنجوں وسدے پن، میں شعر پیا پڑھدا۔ سلیمان او بہشتی ہے جیڑھا حسینی ہے۔ سلیمان او بہشتی ہے جیڑھا حسینی ہے۔ جنت دا میزبان ہے حسین بادشاہ۔ جنت دا میزبان ہے حسین بادشاہ۔ ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ آکھو سبحان اللہ۔ لمبی چوڑی ڳالھ کائنی، تلے نیزہ اے، اتے میݙے مرشد حسین دا سر اے۔ 10، 12 منٹ ہن ٻئے۔ اچھا۔ اچھا، اچھا۔ اللہ تیݙا انتظام قبول کرے۔ اللہ برکت ہی کرے۔ اللہ برکت پیسی سئیں۔ ہر سال لنگر وافر مقدار وچ ہوندے۔ شریف حسینی ہے تے لنگر وی بڑا حسینی ہوندے۔ اللہ ایکوں ݙیندا راہوے تے اے ایویں خرچ کریندا راہوے۔ ایکوں اللہ پوترا ݙتے۔ جیڑھے بے اولاد ٻیٹھے وے، تساں وی آمین آکھو۔ اللہ پاک تہاکوں وی علی اصغر دے صدقے حیاتی آلی اولاد عطا فرماوے۔ ضرور ݙیندے اللہ، ایں گھرانے دے صدقے ضرور ݙیندے۔ بندہ نیت نال آپ منگے۔ تلے نیزہ اے، اتے میݙے مرشد حسین دا سر اے۔ پتہ نہیں کیڑھے لفظیں نال اساں ٻول وینے ہاں، تساں چپ کر کے ٻہہ ویندے وے۔ اصل اچ جیڑھے جمعہ پڑھݨ ویندے وے نا، اگر تہاݙا خطیب ہے نا پکا عقیدے آلا حسینی، تاں میکوں اوندا ہی پتہ لڳ ویندے۔ تے جیڑھے کہیں ایویں دے پچھوں ویندے وے، میکوں تہاݙا ہی پتہ لڳ ویندے، کیونکہ اوں تہاکوں ݙسیا نہیں حسین دا خطبہ کیا ہے۔ او اپݨے خطبے سݨائی رکھدے، کݙہیں حسین دا نہیں سی سݨایا۔ او ڈاکٹر صادق اپݨا خطبہ سݨائی رکھدے، اوں اوندا نہیں سݨایا جئیں سانگ تے سݨایا ہا۔ اوں اوندا، توں بھاویں پچھاں ہی ݙیکھ، اوں اوندا نہیں سݨایا جئیں حسین جیویں سݨایا۔ تلے نیزہ ہے، اتے میݙے مرشد دا سر ہے۔ اے ڈاکٹر ٻیٹھے، ایندے سر تے قرآن رکھو، بھرا ہے ساݙا۔ ٻال کوں ذرا ہک ٹیکہ لاوے تاں ماء دا منہ ٻئے پاسے تھی ویندے، پتر پیو ٻئے پاسے ݙیہدے۔ ٻال ذرا ہک چھرکی بھرے تاں او مچھاں بھری کھڑا ہوندے۔ ڈاکٹر صادق، تیݙا ہتھ بڑا سخت ہے۔ اے نکی جھئیں سرنج نال ایں انٹر مسکولر ٹیکہ لائے، زائلوکین ٹچ کر کے۔ ایندا ہتھ سخت ہے۔ کݙہیں سکینہ کنے تاں پچھ، اصغر کوں کتنا وݙا تیر لڳا ہا۔ اللہ اکبر۔ میں تو ݙیکھو مصروف لوگو، اے ٻیٹھے ڈاکٹر، پچھ گھنو انہاں کنے۔ منہ نال ڳالھیں کرݨیاں سوکھیاں ہن۔ 9 مئی کوں جیڑھا واقعہ تھئے ساݙے جذباتی مسلمانیں، او گجرات دے وچ میں ہوں ݙینہوار، بھائی سلیم تقریر ہئی میݙی، تے گجرات وچ ہک چوک ہا تے اوں چوک وچ عزیز بھٹی شہید دی فوٹو ہئی۔ تو ظاہر ہے ساݙے مسلمان بھرا جذباتی تاں ہن نا، انہاں جو تصویر جیڑھا ہے نا جی اوندے تے پتھر پتھر مارین۔ ݙوجھی ݙینہوار عزیز بھٹی شہید دی ٻچی آئی کھڑی، پوتری تے ڳلکڑی پا کے آکھے کھڑی، ݙاݙے دے فوٹو ݙیکھ کے، میݙے کنے او ویڈیو موجود ہے، آکھے کھڑی، دادو، انہوں نے بڑا ظلم کیا ہے، آپ کی پکچر پر انہوں نے پتھر مارے ہیں، ہمیں پتا ہوتا کہ یہ ہوتا تو ہم یہاں آ کر حفاظت کرتے۔ تو ویڈیو ݙیکھ کے تیݙے ہنجو دی قسم ہے، مسلمان روندے رہ ڳئے۔ پوتری عزیز بھٹی دی تصویر کوں ݙیکھ کے رووے تاں روندے وے۔ تے میں اوں سیݨ سکینہ دا کیا ذکر کراں جیڑھی بابے دا سر سانگ تے ݙیندی ٹردی رہ ڳئی۔ جی، تہاݙی کیا بات ہے؟ تساں وݙی ڳالھ آکھی ہے، میں تہاݙا شکریہ ادا کرنا۔ غیرت مندیں دا امام ہے حسین، سود خوراں دا امام نہیں حسین۔ لچے لونگے دا امام حسین نہیں، حلالیں تے نمازیں دا امام ہے حسین۔ درد انہیں کوں تھیندے جنہاں دے دل وچ وسدے سر حسین۔ ہک جا ایسی آئی ہے ملک سلیم، میݙے پیر حسین دا سر رک ڳئے۔ البدایہ والنہایہ کتاب دا ناں ہے، ساݙی اہل سنت دی معتبر کتاب ہے۔ جلے او سانگ والا سر ریت اچ، جلے ویلے سانگ ڳئی نا تے سر اتے کھڑا ہا، انہاں سجاد کوں آکھے، سجاد، تیݙا پیو کیوں اڳاں نہیں ویندا؟ اساں یزید کنے ونڄݨے۔ حسین دا سجاد بابے دے سر نال منہ رلا کے آہدے، بابا، کپے ہوئے سر اچوں آواز آئی ہے، جی میݙی پڳ دا وارث آ۔ جی بابا۔ بابا، تساں ٹردے کیوں نہیں وے؟ فرمایا، سجاد، میݙی مجبوری ہے، میݙی مجبوری ہے۔ بیٹا، الاؤ نہ، چپ کر کے لنگر رکھو تے ذکر سݨو 5، 10 منٹ، کوئی فرق نہیں پوندا۔ ٻہہ ونڄو، مہربانی کرو ذرا۔ جی، لفظ کتھاں ہن سئیں؟ جی میں پڑھدا ٻیٹھاں میرا ٻچہ۔ کئی کئی بندے ہن نا بیچارے سڄے کھٻے ݙیہدن، میکوں ݙکھ لڳدے۔ توں جو روندا ٻیٹھیں، تیݙا کوئی حسین لڳدے نا۔ اے نہ سمجھو جیڑھے ایݙے اوݙے ݙیہدے ٻیٹھے، ساکوں تہاݙا سارا پتہ ہے۔ ہر کوئی نہیں رنگیندا بابا، اوہے رنگیندن۔ مرد ایویں تھوڑا روندے، جگر پھٹے تاں ول ہنج نکلدی ہے۔ اتھاں اگر تیݙی ہنج نہیں آندی، بندے کعبے ونڄن ہنج نہیں آندی، کئی اتھاں ٻہہ کے سینہ مدینہ بݨا بݨا۔ اے اصلیت ہوندی ہے۔ میݙے حسین لڄپال، جی میں پڑھدا سی، میݙی مجال ہے۔ میݙا حسین فرمیندے، سجاد، میݙی مجبوری ہے۔ بابا کیڑھی؟ فرمایا، 64 مستوراں وچوں دید بھال، میݙی 4.25 سال دی دھی پچھاں رل ڳئی ہے۔ جے توݨی دھی نہیں آندی، میں حسین اڳاں نہیں ویندا۔ اساں دھیریں دے حق کھا ویندے ہیں، اساں ݙاڈھے جوان ہیں۔ اللہ گواہ اے، سجاد ایویں پچھوں تے ٹریے۔ چار قدم چاتے نس، پنج قدم، چھی قدم، اٹھ یزیدی نال رل ڳئن۔ سجاد پچھوں تے ٹردا ویندے، ذیشان عرفان، 3 میل سجاد ٹریے۔ ملک سلیم، 3 میلیں دے بعد تپدے ݙوپہر ہن، تلے پتھر ہن، کیا ݙیہدے؟ حسین دی 4.25 سال دی دھی پتھریں تے روندی۔ ملتان آلیو، میں ایں جا تے کوئی 14، 15 محفلاں پڑھی کھڑاں، میکوں پتہ ہے جے توڑی جیندے ہیں، نہ اے چھڑیندے نہ میں رہنا۔ ول پتہ نہیں آؤں نہ آؤں، میݙے ہتھ ٻدھے ݙیکھو، دھیریں دے دل نہ تروڑے کرو۔ اللہ گواہ ہے، میں اتنا ڄاݨدا ہاں، توں اسلام آباد ہوویں، گھر فون کریں، پتر آکھسی موبائل گھدی آ، ٻیا پتر آکھسی پرفیوم گھدی آ، ٻیا پتر آکھسی بابا لیپ ٹاپ گھدی آ۔ دھی کنے پچھسیں کیا گھن آواں؟ آکھسی بابا کجھ نہ آݨ، توں جلدی آ، میکوں تیݙی مونجھ کھادی ویندی اے۔ میں ہیں مجمع وچ کئی ݙکھا سڳداں، تیݙے ہنجوں دی قسم، 3، 3 سال تھی ڳن، پتر پیو نال نی الیندا، پیو پتر نال نی الیندا، گزارا ݙوہیں دا تھیندا پئے۔ ہک دھی اے جیڑھی گزارا نیوے کر سڳدی، سویرے ناشتہ منگیے وے، دھی ݙتے، انڈے وچ لوݨ زیادہ ہا، تیں کاوڑ اچ نی کھادی، دھی ساری ݙینہوار ٻیٹھی نہیں، گھر وچ روندی رہ ڳئی اے۔ شام کوں گھر رہی، قدمیں ٻہہ کے آہدی، ابا ناراض نہ تھی، اڄ کیویں ݙینہہ گزاریا ہوساں۔ او میݙا اتنا مشاہدہ اے، او دور دیاں وسدیاں دھیریں کوں جݙاں قاصد خط وی پڄاون، تحریر خط دی پڑھ کے او جلدی برقعے پاون، آکھن نام اللہ دے دیر نہ لاوو، متاں پہلے چا دفناون۔ او پیو دا منہ وی نصیب نہ ہووے تے کونجاں وانگوں۔ شریف جوانے جا ہنجوں ݙیکھ، رب دا شکر ادا کریں۔ میݙی بھرڄائی کوں آکھیں، او وی سویر دی نماز اچ ݙو نفلی چا پڑھے۔ اللہ انہاں ہنجواں دے صدقے تہاݙی جھوک آباد کرے۔ ڈاکٹر صادق گواہی ݙے، توں چیف کالونی وچ میݙے پچھوں جمعہ پڑھݨ آندا ہاویں۔ میں محکمہ انہار اچ ملک سلیم لدھڑ 7 سال خطیب رہ ڳیاں، میں ریزائن ݙے ݙتا۔ مصروفیت دی وجہ کنے ہیں کنال آفیسر کالونی دے سامݨے آلے پلاٹ اچ میں ہک نکاح پڑھایا ہا۔ بچو، لڑکا گنگا ہا تے اوندی دلہن ڈبل ایم اے پاس ہاوے۔ میں ݙٹھا تے میں لڑکی کوں آکھیا، اڑی توں سائن کریندی پئی ہیں انگریزی وچ، کتنا پڑھی ہیں؟ میکوں آہدی میں ڈبل ایم اے کیتے، M A mathematics, M A English. تے میں آکھے پئے تیݙا گنگا ہے، دلہن توں ٹھیک ہے، دولہا گنگا ہے۔ اوں آکھیا، مولوی جی، میں اپݨی زبان ݙیکھاں یا بابے دی ݙتی ہوئی زبان ݙیکھاں؟ پتر آہدے میکوں چاچے دی دھی چنڳی نہیں لڳدی، مامے دی دھی چنڳی نہیں لڳدی۔ ہکا دھی ہے جیندے نال ٹور چھوڑے، آہ ای نہیں وی کریندی۔ قبلہ، ماراں کھاندی ہے پئی، برداشت کریندی ہے پئی۔ آہدی ہے بابے تے بوجھ نہ بݨاں، میں قربان تھی ونڄاں۔ میݙا مرشد سجاد جیڑھے ویلے ڳئے، کیا ݙیہدے، تپدے پتھر ہن، پتھر تے حسین دی دھی لیٹی ہوئی ہے۔ او میں صدقے تھی ونڄاں، لیٹی ہوئی ہے تے بابا، بابا پئی کریندی ہے۔ جیڑھے گھر فوتگی تھیوے شریف، پیو مر ونڄے، 7، 8 سال دی ٻچی سال اپسٹ کریندی ہے پورے گھر کوں۔ ماں مر ونڄے، چھوٹی اولاد تنگ کریندی ہے۔ میکوں پتہ ہے، میں ڄاݨدا اے کون ہے جیندا پیو ماریا ڳئے، بھرا مارے ڳئے، سوتر ملیر مارے ڳئے، چاچے شہید تھئے، پتھریں تے ستی ہوئی ہے۔ امام آہدے، سکینہ، بی بی the چپ۔ ول آہدن سکینہ، بی بی the چپ۔ تریجھی دفعہ ایویں سݙے نے جیویں بابا حسین سݙیندا ہا کہ چلو آواز سݨ گھنسی، میں وی تاں بابے دی پڳ دا وارث ہاں۔ تے امام قید دی حالت اچ فرمیندن، دھی سکینہ، ٻچی۔ ملک صاحب سمجھے کہ اڄ بابا حسین میکوں گھنݨ آ ڳئے۔ بی بی ہتھ ودھا کے آہدی ہے، بابا میں حاضر ہاں۔ سجاد دے ڳل وچ ڳل پئینس، ایویں کن نال منہ رلا کے ہک شکایت کیتس یزیدیں دی۔ آہدی ہے، دھی رل ڳئی ہئی وچ جنگلاں دے، عصمت دا پاک نگینہ، میکوں چھوٹی قیدݨ آہدے ہن، میرا بھل ڳن نام سکینہ، نئیں نندر آندی میکوں پتھراں تے، نہ ملدا تیݙا سینہ، میݙے نال الا میݙا قاری بابا، نہ ݙیکھے شمر کمینہ۔ بی بی the اکھ کھلی ہے، آہدی ہے، ویراݨا میکوں تلے لہا، میں پیدل ٹرساں، جیویں رب راضی، حسین دی دھی وی اونویں راضی ہے۔ اللہ پاک تہاݙا میݙا ہنجوں قبول فرماوے۔ اپݨے ہنجوں صاف کرو جی۔ بس سئیں، ولا کݙاہیں آ ڳئی اس دا ولا پڑھ گھنسوں۔ اے ذکر مکݨ والا کائنی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ پاک انہاں دی محنت قبول فرماوے۔ ملک صاحب، اللہ تہاکوں صحت دی بادشاہی عطا فرماوے۔